کیمسن کی، جاواب وئریم سنه؟ من میللتم، میللتچی‌یم. ایچریده گولله قاباغیندا دایانان منم، گده. بیلدین؟ منم، سنسن، اوغلان. سن دوننین سولچوسوسان، بوگونلری گؤتور گؤتوروب سولچولوقدان قاچیبسان بو حرکته. سن ده گؤروم کیمسن؟ نییه؟ سولچو، سن کیمسن؟ بیر لیبرال دموکراسی آلیبسان، اله دولاندیریرسان. سن ده گؤروم کیمسن؟ من خط مقدمده بورادا ساواش قاباغا آپاریرام. کی سن دلار آلیب اورادا قویاسان جیبا، گلنه دئیه‌سن جمهوری اسلامی آدامی، خالقین بالاسینی گده گود-آزاد ائله‌سن خیابانلاردا، 100 میلیون وثیقه‌دن اؤترو قالیب ایچریده، باخ. 100 میلیون وثیقه‌دن اؤترو قارداشیم قالیب ایچریده. گل چیخارت دا بابک قاراداغلینی. گل چیخارت دا، آدینی دا دئییرم. نییه میللت تؤکسن خیابانلارا، هه ده اوتوروبسان خارجده؟ سن کیمسن؟ سن ده گؤروم کیمسن؟ نه تاوان وئریبسن؟ سنه کیم او حاققی وئریبدی کی، منیم میللتیمه بو گونلری چاغیریش وئره‌سن؟ منه گلیشمه‌میش و بیزه گلیشمه‌میش. حتی اوتانمالیسان سن.